الصلاة والسلام رب حبل امتی کہتے ہوئے پیدا ہوئے حق نے فرمایا بخشا الصلاة والسلام تو پھر میں کیوں نہ کہوں کہ میں وہ سنی ہوں جمیل قادری بننے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاة والسلام الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سید یا حبیب اللہ مل کر پڑھیں الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سید یا حبیب اللہ کہ ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد اور دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ خدا کی قسم میں سب کو مانتا ہوں میں سب کو مانتا ہوں میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد تلاوت قرآن مجید کے لیے دعوت دینے جا رہا ہوں زینت القرآن قاری قرآن جناب قاری عیسیٰ حانشائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری محفل میلاد مصطفیٰ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله سبحان الله
الشمس والقمر بحسبان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارد من فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم صلى الله عليه صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله.
ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਏ, ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਏ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਏ, ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਮਾਈ ਹਲੀਮਾ ਗੋਦੀ ਚਾਵੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਲੋਰੀਆਂ ਗਾਵੇ, ਮੇਰਾ ਮਿੱਠੜਾ ਤੇ ਮਨ ਠਾਰ, ਮੇਰਾ ਮਿੱਠੜਾ ਤੇ ਮਨ ਠਾਰ, ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਏ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਰੱਬ ਨੇ ਤਾਜੇ ਸ਼ਫਾਤ ਪਾਇਆ, ਫੇਰ ਨੂਰੀਆਂ ਨੂੰ ਫਰਮਾਇਆ, ਵੇਖੋ ਨੂਰੀਓ ਮੇਰਾ ਯਾਰ, ਵੇਖੋ ਨੂਰੀਓ ਮੇਰਾ ਯਾਰ, ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਏ, ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਏ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਏ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ, ਨਦੀ
نہ شک کوئی اے رب یار اس دار